السلام عليكم البنات، كي دايرين؟ كي درتو مع الصحه؟ كي درتو مع البرد؟ سمحوا لي راه ما كنساليش ندير لكم الفيديوهات كل خطره مع الخدمه ومع هذا ومع حتى انا ما فريمون هادشي ديال اليوتيوب كيطلب الوقت بزاف. ولكن دابا ما بقى لي والو، تكمل لي عام 12 شهر باش بديت. وإلا ما درتش الفيديوهات بزاف هاد السيمانه غير باش يكونوا عندي الشروطات ومن بعد ديك الساعه واخا نحط غير فيديو في السيمانه ما كاين مشكل، باش ماشي نعاودو نبداو من الصفر. لانه كيقول لك في 12 شهر خصك دير دير تقريبا 400 الف، 400 الف 400 الف ساعه، ودير 1000 ابوني. فوالا سي سا 1000 ابوني. فوالا المهم عندي لي زابوني الحمد لله، بارك الله فيكم اللي جاو عندي واللي كيجيو لاشين وكيدخلوا. مرحبا وسمحوا لي، انا كنشوف كل نهار الناس كيدخلوا ولكن ما كتكونليش الوقيته باش ندير لكم. وكنبغي ندير لكم شي حاجه اللي فيها الفائده، ماشي غير نوض ونحط الكاميرا ونبقى نخرمج، ماشي في عادتي ولا في تربيتي. الا طلعت لاشان باذن الله، ما طلعتش كل شيء باذن الله، وكل شيء تاع الله سبحانه وتعالى. اللي كتبت هي اللي غادي نديروها، وما كتمشي غير فيما مشاك الله وصافي. المهم جيتكم اليوم البنات كما وعدتكم، وكما بزاف د البنات قلتها لهم وجربوها ونفعتهم، وهي الحلبه درتها انا وما شاء الله فريمون. اسمحوا لي راه كنصور لكم غير الكوزينه لان البيت سديت كاع لي فولي، وانا الصباح دابا بكري ما كنحلهم حتى ديك بعد الخطات، ما كنحلهم حتى 12 ولا عنده الخدمه تيبقاو دائما النهار كله مسدودين، انني دائما راني في الصالون. المهم فوالا الحلبه وانا خلطتها. انا كنت شاركتها معكم، ولكن للاسف ملي شاركتها معكم جيت باش نديرها، بغيت باش نمحي شي فيديوهات ومحيت كل شيء باش ما نديرهاش باش يقولوا لها في ديك لاكارت ميموار. ما عرفتش كيفاش ندير ليها وتمحيت كل شيء، وهذا هو اللي جعلني ما حطيتها لكمش. المهم راه والله العظيم في هاد الشتا هادي انايا نفعتني. جربتها للمعده، كان ديك النهار ضراني المعده وشربت وكانت فريمون ضراتني المعده، ما عرفتش شنو كليت وضراتني المعده، درت معلقه ما شاء الله. المهم بقاو معايا. بغيت نقول لكم زعما في هذا الشيء ديال لي غوسيت ديال الشتاء غادي نحاول نديرها لكم هنا قبل راس العام، ومن بعد ان شاء الله قبل ما يوصل راس العام الا كتب ربي وعندي الوقت غنحاول ندير لكم شي كويطويات وشي حويجات، شي حليوات هكا اللي كيبغي يحتفل لوليداتو يحتفل لراسو. اكثر حنا في فرنسا ما تقولوش كنحتفلوا براس العام ولا بنوال ولا بعدا، حنا مغربين، حنا ما كندوزوش العيد كيف الناس، والناس كلها كتجلس ما كتخدمش. اذا كتبروفيتي في هذا الشهر هذا وكيضحكوا الناس وكيتجمعوا، واللي كتجمع مع ولادو، اللي كتجمع مع صاحبتها، اللي كتجمع مع حباباتها، مع جيرانها. الناس هنا في الغربه هادشي ما كان. الغربه خايبه والناس باش كيحيدوا القنط وصافي، هذا ما كان، ما فيهاش. راه شوفوا الاعياد في القلب، والايمان في القلب، والدين في القلب، والله سبحانه وتعالى اكبر حاجه، وهو اللي عنده في قلبه راه ما يخصو حتى خير مع الله سبحانه وتعالى. وكيعرفوا الله هو قبل ما يعرفوا العباد اللي كيبقاو يحكموا. داكشي باش غادي ندير لكم زعما داكشي اللي كندير ملي كانوا كاع ولادي صغار وكنوجد لهم. انا دائما تفاصون كنبغي دائما يكونوا عندي كويطويات ديال الدار، ويكون عندي داكشي ديال الدار دائما موجود، ويكون عندهم داكشي مشرمل في الفليجيدير باش الا ما ساليت ولا هذا نجبد شي حاجه مشرمله وهكا وناكلوها، ولا شي كويطو ولا شي حاجه ولا موكله زعما حلوه ولا هذا. المهم غادي تشوفوا معايا ان شاء الله الا قديت باذن الله. فوالا غادي باش ما كاينش نطول عليكم، انا غادي نرجع معكم باش نوريكم كيفاش نديروا الحلبه ان شاء الله. وكنقول لكم هاد الحلبه هادي المراه الحامله ما تاكلهاش، الدراري من قل من 5 سنين ما تعطيوها ليهمش. اللي هي بغيه تاخذ تزيد في
زعما تغلاض وداكشي تاكلها بعينيها مغمضين. اللي كتشوف راسها هي راه شويه كترخي الذات وكتحسي براسك مرخيه، وهي داكشي راه زعما زوينه بزاف. وانا والله العظيم كل صباح كناخذ منها معلقه ولا جوج، وحتى العشيه حتى كنشوف راسي ترخيت بزاف كنقص منها. لانايا شويه الا كان عندك طونسيون بزاف كيهبط راها كتهبطو، هي عادي طبيعي. واللي عندها الطونسيون كيطلع والكوليسترول وداكشي راها منفعه. هي ما نقول لكمش كداوي الله اعلم، ولكن كتنفع بزاف فيها منافع لا تعد ولا تحصى الحلبه. ابخي فيها داكشي اللي هو الناس ما يبغيوش، وهو الريحه ديالها. انا الصراحه الله ما نعرفش حيت كندوقش دائما ولا ما كنشمهاش، ما كيشموهاش فيا الناس، يمكن تيشموها ولا انا ما بقيتش كنشم الله اعلم. المهم ريحتها انا ما بقيتش كنشم ريحتها، ما كنشمهاش ولا حيت كتعجبني. يقدروا الناس يشموها فيا انا ما نشمهاش. المهم مثلا البيجامه الا نعستي بها بالليل وهذا راه الصباح غادي تشمي ريحتك عادي، ولكن هي راه كتنفس الصحه، راه كتخرج كاع الداء من الصحه. داكشي باش هي كتخرج وكتحسي بذاتك كلها كتنفس. هذاكشي هي باش هي زوينه، وباش زوينه كاع وهي الشعر كتقوي الشعر، كتقوي المناعه. صافي هاد الوقيته هادي راه كاين لا غريب، كاين لا غاسترو، كاين هاد المرض هذا ديال الشتاء. ديروا شي حاجه اللي زعما اللي تنفعكم وهذا. وغندير لكم حتى ديك الشريحه اللي كندير انايا، اللي كنديرها بهذا، اللي كنديرها بالشليحه وهذا والثومه. غادي نهضر شويه بالفرنساويه. Bonjour les filles qui me suivent, si vous avez vraiment... J'ai du mal à faire la vidéo en français et en arabe, mais bon, j'essaierai quand même de vous parler de cette graine qui est formidable. C'est la fenouil grecque. Les Français le disent, la fenouil grecque. C'est une graine très bénéfique pour les cheveux. C'est surtout pour les cheveux que j'ai essayé, que j'ai des résultats mais formidables. Je la mélange avec le grain de sésame et je la mouline et je la mets avec du miel et je prends une cuillère le matin. Franchement, elle est bien parce que là, c'est l'hiver, c'est le froid, il faut qu'on se protège un petit peu, qu'on prend des choses qui nous aident. Après, voilà, il faut pas que vous soyez enceinte, ni un enfant moins de 5 ans, vous lui donnez pas cette graine. Parce que elle est quand même médicinale, hein. C'est une plante médicinale, c'est pas une plante comme ça. Alors si Dieu nous a créé toutes ces graines là, c'est pas pour rien. S'il nous l'a donné, c'est pas pour rien, c'est pour quelque chose à mon avis de bien, pas pour quelque chose de mal, je suis même sûre et certain. Voilà. Bref, je la prends. Il n'y a pas de mesure, hein. Vous mesurez pas, vous prenez à votre c'est-à-dire qu'est-ce que vous avez, quoi. Moi j'ai acheté 250 grammes, je l'ai payé d'euros à peu près 3 euros, et je l'ai grillé sur le feu. Je vais vous expliquer. Sur le feu un petit peu jusqu'à qu'elle devienne comme ça, un petit peu. Il faut pas qu'elle se brûle, hein. Il faut pas la brûler parce qu'après on n'a pas les bénéfices de la graine. Voilà. Et vous la grillez un petit peu et puis vous la moulinez et vous la mettez avec du miel, mais surtout du miel, le bon miel. Alors je vais vous montrer aussi. انا نوريكم البنات العسل، ما تديوش على الماركات ولا. انا غير كتكون بيو وكديباسي 6 اورو 7 اورو هكذا كناخدها. المهم كناخدها الا كان شي واحد هكا شفتوها بيو، كناخدها الا كان شي واحد عنده بحال هذوك لي هنا في فرنسا لي اش يقولوا لهم لي تريتور اللي كيبيعوا هادشي الماكله في المغازات، كتكون عندهم العسل. اولا كنشري هاد الماركه اللي هي زوينه اوسي كناخدها فوشون، كندير لهمش لا بوب مي فريمون اللي كنلقاها ديال داك لو سابا ولا داكشي ديال الجبل كتعجبني كناخدها. غير ما تاخدوش ديال الفلور باسكو ديال الفلور ما فيها حتى شي حاجه زوينه. هي دي بحال هذا ديال الغوماران، كناخد ديال الغوماران، كناخد ديال العشوب.
فوالا قراو عليها، الا لقيتو شي حاجه ديال العشوب خذوها. المهم ها العسل. Comme je vous ai dit, moi je prends le miel. Alors le miel n'importe. Alors celui-là je l'ai pris, c'est du romarin, le miel de romarin. Ou c'est du sapin. Vous savez, quand vous allez à Auchan, moi je l'achète souvent chez les traiteurs, qu'ils ont des boutiques spéciales traiteurs et qui vendent des viandes et tout ça. Alors ils ont toujours des bons miels. Le miel, il faut dépasser 7 euros, 8 euros, les petites bouteilles comme ça. Si vous achetez à 3 euros, à 10, tout ça, je vous déconseille de prendre ça parce qu'après c'est le cholestérol que vous allez ramener, c'est le sucre dans le sang, c'est des conneries, enfin c'est des produits chimiques, c'est... Voilà, essayez de la prendre à 100% naturel, essayez de payer un peu plus cher, même à 16 euros la bouteille comme ça. Celle-là, elle n'est pas à 16 euros, elle est au champ pas cher, mais parce que j'ai pas eu le temps d'aller chez l'autre, chez un traiteur à Mantes-la-Jolie, c'est pour ça. Sinon, la prochaine fois, je vous filme. Le mec là, franchement, il est très bien. Ou sinon, vous allez moi, j'y vais souvent chez les magasins bio, n'importe quel magasin, c'est pas la peine que je dise le nom. Voilà, et vous prenez le miel. Ça se voit quand c'est cher, c'est de la qualité. Plus que vous... Voilà, vous prenez une poêle comme ça, vous mettez votre grain dedans et vous allumez et vous le laissez mijoter jusqu'à ce qu'elle devienne... Parce que moi, je l'avais déjà filmé, je vous l'avais tout filmé, c'est pour ça, c'est carrément, je l'ai effacé... Enfin, au lieu de prendre des vidéos, je les ai effacées, c'est pour ça, je recommence à zéro. Voilà, c'est comme ça. Vous la grillez avec le grain de sésame. Si vous voulez pas le grain de sésame, ne le mettez pas. Mais c'est un kératine naturel pour les cheveux. Je vous assure, si vous mettez ça une semaine, vous prenez ça une semaine, vous allez voir. Beaucoup de filles ils m'ont demandé, s'il te plaît, fais-nous cette recette, parce que quand je vois qu'il y a au moins une seule personne, elle m'a appelé, elle m'a fait plaisir, elle m'a dit voilà, elle l'a pris et ça lui a... Et ses cheveux sont devenus doux. Franchement, j'étais très heureuse parce que ça donne l'huile qu'on n'a pas dans le corps. Les gens qui ont des cheveux secs, croyez-moi, c'est parce que c'est qu'est-ce qu'on mange. Ça joue beaucoup. Il faut manger des choses naturelles, il faut essayer de manger bio, il faut essayer de manger... Quand je dis bio, c'est-à-dire manger fait maison, cuisinez vous-même. L'autre fois, j'ai été au champ. Franchement, je vais vous faire un tour et on va faire un tour et on va acheter des choses et on va calculer qu'est-ce qu'on achète à bio et qui n'est pas bio et vous allez voir. C'est vraiment, des fois, ça vaut le coup. Vous ajoutez quoi? 50 centimes ou même pas 1 euro, même 1 euro. Mais alors, moi je parle des gens qui sont comme moi, qui sont seuls, mais bon, quand vous avez 5 enfants, vous pouvez pas, ça c'est sûr, vous avez 4 enfants, mais à partir de 2 enfants, vous pouvez pas. Bref, voilà. كما كنقول لكم البنات، حاولوا ديروها. وانا كنشكر واحد البنت بزاف اللي عيطت لي وقالت لي راه خداتها ونفعاتها، وهذا كنشكرها بزاف فريمون، باسكو المهم الله يحفظكم كاملين. قالت لي راني خديتها وراه نفعاتها. هذا هو اللي خلاني البنات ندير لكم، سمحوا لي غنجيب سميتو، ندير لكم هاد لا غوسيت هادي. قلت لي عافاك ديريها لنا وشحال من وحده قالت لي ديريها باش نشوفوا كيفاش طيبتيها وكيفاش صوبتيها. المهم فوالا، جي une petite moulinex comme ça. ها هي la moulinex comme ça. C'est dans celle-là que j'ai mouliné. Voilà, je mets comme ça. هانتوما غتشوفوا البنات غادي نطحنها. Je vais la mouliner une prise là. Alors, vous mettez plus de fenugrec. كتروا من الحلبة البنات، الحلبة كتر من الجنجلان ديرو غير شويه. هانتوما غتشوفوا غادي نديرها وغنطحنها ونجيب هاد الطبسيل بيد باش تشوفوا. وعندي هاد الغريبين
هاد الغريبيل هذا هو باش كنغربل. هادو راه كيتباعو في الشون، كيتباعو بارتو باش كتغديها باش كتجيك ما كتجي رقيقه، كتهبط كتسرق مزيان. هنا هانتوما كديروا لها هكا ريحتها. ابخي راه كاين اللي يبغيها وكاين اللي يقولك لا ما نقدش عليها، ولكن راه كتنفع لا قريب، كتنفع لي زونجين اللي بحال هذوك اللي جاو لعند حنان، لي زاميدال، هذاك الشيء كاع كله راه مزيانه لي في راه لي بيان بور لا غريب pour tout ça parce que ça vraiment c'est une plante vraiment voilà. هي كتعاودوا ليها كنطحنوها، نديرها لكم هكا. البنات غنحط لكم هاد الفيديو هكاكم حتى ما ندير لا مونتاج لا والو. ملي كندير المونتاج ما كنساليش، كنبقى نطلعو الهباط حيت ما عنديش الوقت. راه وحده كليونط غتجي نصاوب ليها شعرها. فوالا اولا غربت شفتو كندير بساله. فوالا نمشي تغرب ليها. كاين عندي بزاف اللي متبعيني اللي ما كيعرفوش العربيه ديال المغرب وكيفهموا الفرنساويه، داكشي باش انا عندي واحد الجمهور مخالط ما شاء الله، لان كلياناتي اللي كيبغيو يجيو عندي وداكشي راهم بزاف، ماشي غير اللي متبعين لي فلوغ ولا هادو. ها نتوما كتشوفوا البنات شفتوها كنشد ساهله، كل عرفتي ساهله ماهله. كنشد ها نتوما كنشد العسل كنخويها فوالا، نشيل على يديا هانتوما تشوفوا هنا. ها حنايا هاهي عندكم البنات الحاملات بعدوا من هذا الشيء، واللي عندها طونسيون طايح ما تاكلش منها بزاف، تاكل غير شويه. هي ما كاتش، هي كترخي صحه. لقيتي راسك راكي مرخيه، عرفي راكي لقات فيك الغش يا راه رحمه سيدي ربي. فوالا خصها تكون هكا. ديروها في قريعه ملي كتخوى لكم. انا ملي كيخواو لي القراعي ديال العسل، ها مثلا عندي مثل هادي عاد خوات، قلت لكم انا هادي عاد خوات. اش كندير لها؟ كناخذها هكا او كنديرها في قرعتي فوالا، ومن بعد كتعمريها في القرعه، والصباح كتاكلي علاش قديتي قد هكا اون فوا باغ جور، مره واحده في النهار فقط. نقول لكم الشعره البنات، الشعره البنات راه مزيانه له الماكله. ما تنساوش اللي عندها الشعر حرش، اللي عندها الشعر حرش وناشف ناشف ناشف، ماشي غير تبقاي تلي الزيوت للفوق. خصكي تاكلي بحال هذا الشيء. ما خديتيش على هذا، غادي ندير لكم واحد الخطره عاوتاني ان شاء الله كيفاش ديروا الكركاع. ديروا له بنفس الطريقه. اللي ما تقدرش مثلا تبقى دائما تاكل كركاع ولا سميتو، لان انا دائما عندي الكركاع في واحد الصلادي وكناكل ديك 2-3 في النهار. ولكن الا انت ما قاداش ولا كتشوفي راسك ما كتساليش، حسن كطحنيه وكديريه مع العسل. والعسل هي مزيانه مزيان مزيان العسل الحره كديريه باغاي. كتاخدي الصباح تقدري تاخدي معلقه كبيره ديال الكركاع. Alors, comme je parle aussi des cheveux très très secs, très abîmés,
Des fois, ça sert à rien de mettre des huiles sur les cheveux. Il faut les prendre de l'intérieur. C'est-à-dire, vous prenez de l'huile, prenez des choses qui ont du gras naturel. C'est-à-dire le gras comme les noix, comme le sésame, le grain de sésame, comme tous ces grains-là, ils sont bénéfiques pour la santé et surtout pour les cheveux. Quand j'aurai le temps, peut-être dans la semaine, je vous ferai comment il faut. Parce que quand je fais quelque chose pour moi, maintenant je partage avec vous. Et comme je vous ai dit, voilà, je la mets dans ma bouteille comme ça. Et le matin, je prends ma petite cuillère, je vais remplir la bouteille de ça. Alors, pour le grain de sésame, il est plein de protéines. Le grain le fenouil grec, c'est pareil, il est plein de vitamines. Alors, tous ces grains-là, ils sont très bénéfiques pour la santé. Je vais vous montrer comment ça s'écrit comme ça. Vous allez voir vraiment le halba, parce que les rebeux, tous les rebeux, et mais les gens qui sont pas marocains, qui comprennent pas le marocain, je vais vous montrer comment elle est. Je vais aller chercher parce que je l'ai pas jeté pour vous la montrer. Ah non, c'est pas ça du tout. Je ne l'ai pas trouvé. C'était pas ça le fenouil grec. Parce que je garde toujours ça. Non, c'est pas ça. Ah si, c'est ça. Hein. Non, ça c'est fenouil grain. Fenouil grain. C'est ça. De toute façon, je vais voir comment ça s'écrit, comment ça se prononce en plus. Moyam le halba, celui qui connaît le halba, c'est le halba. Parce que c'est pas comme ça que je l'ai vu. Je l'ai vu sur... j'ai pas allumé l'internet, mais sinon je l'aurais mis. Bref, désolé. هانتوما البنات فوالا هكا كتكون. خذوا معلقه في الصباح على الريق، شربوها بقهيوه حاره حقيقه حاره، ولكن راها زوينه البنات. وديروها شهر ولا شهرين، ماشي تنوضوا ديروها يومين ولا وتعيفوها ولا شي. ديروها قريعه وحطوها حداكم، درتوها لكم في الطبسيل باش تبي عندكم. ديروا غير هكا البنات وسيبوا. فوالا البنات، هي سميتو ديالنا. Voilà les filles, comme je vous ai dit, voilà la pâte que j'ai fait avec le fenouil grec et le grain de sésame. Voilà, j'ai fait 250 grammes de fenouil grec et j'ai fait un verre comme ça, 100 grammes même pas, de grain de sésame, parce que c'est une kératine. Comme je vous avais dit, le corps il en a besoin, les cheveux aussi. Essayez voir, ça vous détend. Vous allez sentir la première semaine que vous êtes détendu. Si vous voyez que ça réagit quelque chose dans votre corps, c'est que votre corps il réagit tout simplement. Comme je vous explique, pas de femme enceinte, ne le prenez pas si vous êtes enceinte, et ne le donnez pas aux enfants à moins de 5 ans. À partir de 5 ans. Pour les filles qui n'arrivent pas à prendre du poids, c'est excellent pour quelqu'un qui fait de l'anorexie ou des trucs comme ça. Femmes qui sont fortes, ça, regardez-moi, je grossis pas. Hein. Après, c'est dans la tête. Lui, ça ouvre l'appétit. Après, c'est à vous de gérer qu'est-ce que vous mangez aussi, tout simplement. Voilà. كما كنقول لكم البنات، هو راه زوين الشهيه، كيفتح الشهيه مزيان بزاف للشهيه، ولكن ماشي زعما الا كيفتح الشهيه راه الا تيغليظ غادي يزيد يغلظك. ابخي خصكي تاكلي اكيليبريك وشربي بزاف العسل باش هو كيقطع لك الشهيه. العسل البيتراف كما وريت لكم، والخيار، وعسل الخيار، عسل البيتراف، عسل ديال الليمون مع
مع المعدنوس ومع الكرافس هادو كاع، ومع لي زيبينار هادو كلهم زوينين الا كتفطروا بهم. الا خديتي كاس ديال البيطراف مع داك العصير وزدتي معلقه ديال الهضره راه اكسيلون لهاد الشتا هادي. فريمون فوالا، كنتمنى هاد الفيديو يكون عجبكم واستفدتوا ولو شويه منه. وخليو لي في التعليق اللي كيعرف هاد لا غوسيت، ولا انايا هادي خديتها من والديا، ما كان صراحه هكذا داروها والدي هكا درتها، وكنعرفها بانها كتعاون بزاف للذات وللشعر وكاينين اللي جربوها. انا واحد البنت الله يحفظها هي اللي عيطات عليه وقالت لي جرباتها وكتشوف شعرها كينبت، وهذه راه معجزه من عند الله. وشكرا لكم بزاف بزاف بزاف. وما تنساوش تبارطاجيو مع احبابكم وصحابكم واخا يكونوا في البلاد، ولا بارطاجيو لا فيديو باش تعمل فايده على كل شيء. والله يحفظكم ليا، وشكرا على اللي كيجيو القناه ديالي. والله كنحاول كما قالت وحده كتقول لي هذه اخر مره غادي نخلي لك تعليق باش نقول لك ديري لنا اختي راني كنخدم، راني ما عنديش الوقت، انا ما عنديش ني الوقت باش نفيلمي ني الوقت باش كنعيا في الليل، كنطيح دوده ما كنعقلش على راسي باش عاد نجي وعاد نفيلمي وعاد ندير المونتاج. راه هادشي كيطلب بزاف. الا ما بقيت كنخدم بزاف ونقصت من الخدمه وكنربح شويه من الانترنت علاش لا، ولكن بولانسطو انا ما كيربحني والو. هادشي انا راه كنديرو لوجه الله، وحتى الشروط مازال ما مكملاش كيف قلت لكم في الاول ديال الفيديو هذا. ما كان البنات نهار ان شاء الله نكون زعما الا هو ربي كتب وانايا في هادشي ديال الانترنت شويه ثقيله داتي عليه، الا زعما كتب ربي وكنربح شويه د الفلوس من انترنت نقدر نقص شويه في لاكوافير ونخدم ونعطيكم كاع اللي كنعرفها في لاكوافير وكاع اللي كنعرفها على الشعر وعلى الصحه وداكشي واللي هي فيها الفايده. وانا كنتبع بزاف الدكاتره اللي هما كيوريو اشياء واللي هما نيت انا عشتهم مع جداتي ومع امي ومع داكشي مع الوالدين ديالنا ملي كنا صغار. هذا ما كان البنات، ما نطولش عليكم. وشكرا شكرا شكرا لكم بزاف، وحبكم في الله، وكنسلم على كل وحده فيكم اللي كتبغيني الله يحفظها ليا. وحتى انا كنحبكم وربي شاهد عليا، حب الله سبحانه وتعالى راه ما عندوش حدود. وشكرا لكم والسلام عليكم ورحمه الله تعالى وبركاته. Voilà, vous prenez une poêle comme ça, vous mettez votre grain dedans et vous allumez et vous le laissez mijoter jusqu'à ce qu'elle devienne, parce que moi je l'avais déjà filmé, je vous l'avais tout filmé, c'est pour ça c'est carrément je l'ai effacé, enfin au lieu de prendre des vidéos je les ai effacées, c'est pour ça je recommence à zéro. Voilà, c'est comme ça, vous la grillez avec le grain de sésame. Si vous voulez pas le grain de sésame, ne le mettez pas, mais c'est un kératine naturel pour les cheveux. Je vous assure, si vous mettez ça une semaine, vous prenez ça une semaine, vous allez voir. Beaucoup de filles ils m'ont demandé, s'il te plaît, fais-nous cette recette, parce que quand je vois qu'il y a au moins une seule personne, elle m'a appelé, elle m'a fait plaisir, elle m'a dit voilà, elle l'a pris et ça lui a... Et ses cheveux ils sont devenus doux. Franchement, j'étais très heureuse parce que ça donne l'huile qu'on n'a pas dans le corps. Les gens qui ont des cheveux secs, croyez-moi, c'est parce que c'est qu'est-ce qu'on mange. Ça joue beaucoup. Il faut manger des choses naturelles, il faut essayer de manger bio, il faut essayer de manger... Quand je dis bio, c'est-à-dire manger fait maison, cuisinez vous-même. L'autre fois, j'ai été à Auchan. Franchement, je vais vous faire un tour et on va faire un tour et on va acheter des choses et on va calculer qu'est-ce qu'on achète à bio et qui n'est pas bio, et vous allez voir. C'est vraiment, des fois, ça vaut le coup. Vous ajoutez quoi? 50 centimes ou même pas 1 euro, même 1 euro. Mais alors, c'est vos... Moi, je parle des gens qui sont comme moi, qui sont seuls. Mais bon, quand vous avez 5 enfants, vous pouvez pas. Ça, c'est sûr, vous avez 4 enfants. Mais à partir de 2 enfants, vous pouvez pas. Bref, voilà. كما كنقول لكم البنات، حاولوا ديروها. وانا كنشكر واحد البنت بزاف اللي عيطت لي وقالت لي راه خداتها ونفعاتها، وهذا كنشكرها بزاف فريمون، باسكو المهم الله يحفظكم كاملين. قالت لي راني خديتها وراه نفعاتها. هذا هو اللي خلاني البنات ندير لكم، سمحوا لي غنجيبها سميتو، ندير لكم هاد لا غوسيت هادي
قالت لي عافاك ديريها لنا وشحال من وحده قالت لي ديريها باش نشوفوا كيفاش طيبتيها وكيفاش صوبتيها. المهم فوالا j'ai une petite moulinex comme ça. Voilà. La moulinex comme ça. C'est dans celle-là que j'ai mouliné. Voilà. Voilà, je mets comme ça. هانتوما غتشوفوا البنات غادي نطحنها. Je vais la mouliner une prise là. Alors vous mettez plus de fenugrec. كتروا من الحلبة البنات، كتر الحلبة كتر من الجنجلان نديرو غير شويه. هانتوما غتشوفوا غادي نديرها وغنطحنها. ونجيب هاد الطبسيل بيد باش تشوفوا. وعندي هاد الغريبيل، هاد الغريبيل هذا هو باش كنغربل. هادو راه كيتباعو في الشون، كيتباعو بارتو باش كتغديها باش كتجيك كتجي رقيقه، كتهبط كتسرط مزيان. هنا هانتوما كديروا لها هكا ريحتها. ابخي راه كاين اللي يبغيها وكاين اللي يقولك لا ما نقدش عليها، ولكن راه كتنفع لا غريب، كتنفع لي زونجين اللي بحال هذوك اللي جاو لعند حنان، لي زاميدال، هذاك الشيء كاع كله راه مزيانه لي فيه، راه لي بيان بور لا غريب pour tout ça parce que ça vraiment c'est une plante vraiment voilà. هي كتعاودوا ليها كنطحنوها. نديرها لكم هكا. البنات غنحط لكم هاد الفيديو هكاكم صا ما ندير لا مونتاج لا والو. ملي كندير المونتاج ما كنساليش، كنبقى نطلع ونهبط حيت ما عنديش الوقت. راه وحده كليونط غتجي نصاوب ليها شعرها. فوالا اولا غربت شفتو كندير البساله. فوالا نمشي تغرب ليها. كاين عندي بزاف اللي متبعيني اللي ما كيعرفوش العربيه ديال المغرب وكيفهموا الفرنساويه، داكشي باش انا عندي واحد الجمهور مخالط ما شاء الله، لان كلياناتي اللي كيبغيو يجيو عندي وداكشي راهم بزاف، ماشي غير اللي متبعين لي فلوغ ولا هادو. هانتوما كتشوفوا البنات شفتوها كنشد ساهله، كل عرفتيو ساهله ماهله. كنشد هانتوما كنشد العسل كنخويها. فوالا نشد اليديه هانتوما تشوفوا. هنا ها حنايا هاهي عندها كل بنات الحاملات بعدو من هذا الشيء، واللي عندها طونسيون طايح ما تاكلش منها بزاف، تاكل غير شويه. هي ما كاتش، هي كترخي صحه. لقيتي راسك راكي مرخيه، عرفي راكي لقات فيك الغش. يا راه رحمه سيدي ربي. فوالا خصها تكون هكا. ديروها في قريعه ملي كتخوى لكم. انا ملي كيخواو لي القراعي ديال العسل، ها مثلا عندي نيت هادي عاد خوات، قلت لكم انا هادي عاد خوات. اش كندير لها؟ كناخذها هكا وكنديرها في قرعتي. فوالا ومن بعد كتعمريها في القرعه والصباح كتاكلي
علاش قديتي قد هاك اون فوا باغ جور، مره واحده في النهار فقط. نقول لكم الشعره البنات، الشعره البنات راه مزيانه له الماكله. ما تنساوش اللي عندها الشعر حرش، اللي عندها الشعر حرش وناشف ناشف ناشف، ماشي غير تبقاي تلي الزيوت للفوق، خصكي تاكلي بحال هذا الشيء. ما قديتيش على هذا، غادي ندير لكم واحد الخطره عاوتاني ان شاء الله كيفاش ديروا الكركاع. ديروا له بنفس الطريقه. اللي ما تقدرش مثلا تبقى دائما تاكل الكركاع ولا سميتو، لان انا دائما عندي الكركاع في واحد الصاله ديالي وكناكل ديك 2-3 في النهار. ولكن الا انت ما قاداش ولا كتشوفي راسك ما كتساليش، حسن كطحنيه وكديريه مع العسل. والعسل هي مزيانه مزيان مزيان العسل الحره، كديريه باغاي. كتاخدي الصباح تقدري تاخدي معلقه كبيره ديال الكركاع. Alors, comme je parle aussi des cheveux très très secs, très abîmés, des fois ça sert à rien de mettre des huiles sur les cheveux. Il faut les prendre de l'intérieur. C'est-à-dire vous prenez de l'huile, prenez des choses qui ont du gras naturel. C'est-à-dire le gras comme les noix, comme le sésame, le grain de sésame, comme tous ces grains-là, ils sont bénéfiques pour la santé et surtout pour les cheveux. Quand j'aurai le temps, peut-être dans la semaine, je vous ferai comment il faut. Parce que quand je fais quelque chose pour moi, maintenant je partage avec vous. Et comme je vous ai dit, voilà, je la mets dans ma bouteille comme ça. Et le matin, je prends ma petite cuillère, je vais remplir la bouteille de ça. Alors, pour le grain de sésame, il est plein de protéines. Le grain de le fenouil grec, c'est pareil, il est plein de vitamines. Alors tous ces grains là, ils sont très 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 bénéfiques pour la santé. Je vais vous montrer comment ça s'écrit, comme ça vous allez voir vraiment. السلام عليكم البنات، كي دايرين؟ كي درتو مع الصحه؟ كي درتو مع البرد؟ سمحوا لي راه ما كنساليش ندير لكم الفيديوهات كل خطره مع الخدمه ومع هذا ومع حتى هنا ما فريمون هادشي ديال اليوتيوب كيطلب الوقت بزاف. ولكن دابا ما بقى لي والو، تكمل لي عام 12 شهر باش بديت. وإلا ما درتش الفيديوهات بزاف هاد السيمانه غير باش يكونوا عندي الشروطات، ومن بعد ديك الساعه واخا نحط غير فيديو في السيمانه ما كاين مشكل، باش ماشي نعاودو نبداو من الصفر. لانه كيقول لك في 12 شهر خصك دير تقريبا 400,000 400,000 400,000 400,000 ساعه، ودير 1000 ابوني. فوالا سي سا 1000 ابوني. فوالا المهم عندي لي زابوني الحمد لله، بارك الله فيكم اللي جاو عندي واللي كيجيو لاشين وكيدخلوا. مرحبا وسمحوا لي، انا كنشوف كل نهار الناس كيدخلوا ولكن ما كتكون ليش الوقيته باش ندير لكم. وكنبغي ندير لكم شي حاجه اللي فيها الفائده، ماشي غير نوض ونحط الكاميرا ونبقى نخرمج، ماشي في عادتي ولا في تربيتي. الا طلعت لاشان باذن الله، ما طلعتش كل شيء باذن الله، وكل شيء تاع الله سبحانه وتعالى. اللي كتابت هي اللي غادي نديروها، وما كتمشي غير فيما مشاك الله وصافي. المهم جيتكم اليوم البنات كما وعدتكم، وكما بزاف د البنات قلتها لهم وجربوها ونفعتهم، وهي الحلبه درتها انا وما شاء الله فريمون. اسمحوا لي راه كنصور لكم غير الكوزينه لان البيت سديت كاع لي فولي، وانا الصباح دابا بكري ما كنحلهم حتى ديك بعد الخطات، ما كنحلهم حتى 12 ولا عنده الخدمه تيبقاو دائما النهار كلهم مسدودين، انني دائما راني في الصالون. المهم فوالا الحلبه، وانا خلطتها. انا كنت شاركتها معكم، ولكن للاسف ملي شاركتها معكم جيت باش نديرها، بغيت باش نمحي شي فيديوهات ومحيت كل شيء باش ما نديرهاش باش يقولوا لها في ديك لاكارت ميموار. ما عرفتش كيفاش ندير ليها وتمحيت كل شيء، وهذا هو اللي جعلني ما حطيتها لكمش. المهم راه والله العظيم في هذا الشتا هذه انايا نفعتني
جربتها للمعده، كان ديك النهار ضراني المعده وشربت وكانت غير ضراتني المعده، ما عرفت شنو كليت وضراتني المعده، درت معلقه ما شاء الله. المهم بقاو معايا. بغيت نقول لكم زعما في هذا الشيء ديال لي غوسيت ديال الشتا غادي نحاول نديرها لكم هنا قبل راس العام، ومن بعد ان شاء الله في قبل ما يوصل راس العام الا كتب ربي وعندي الوقت غنحاول ندير لكم شي كويطويات وشي حويجات شي حليوات هكا اللي كيبغي يحتفل لوليداتو يحتفل لراسو. اكثر حنا في فرنسا ما تقولوش كنحتفلوا براس العام ولا بنوال ولا بعدا، حنا مغربين رحنا ما كندوزوش العيد كيف الناس، والناس كلها كتجلس ما كتخدمش، اذا كتبروفيتي في هذا الشهر هذا وكيضحكوا الناس وكيتجمعوا، واللي كيتجمع مع ولادو، اللي كتجمع مع صاحبتها، اللي كتجمع مع حباباتها، مع جيرانها. الناس هنا في الغربه هذا الشيء ما كان، الغربه خايبه والناس باش كيحيدوا القنط وصافي، هذا ما كان، ما فيهاش. راه شوفوا الاعياد في القلب والايمان في القلب والدين في القلب، والله سبحانه وتعالى اكبر حاجه، وهو اللي عنده في قلبه راه ما يخصو حتى خير مع الله سبحانه وتعالى، وكيعرفوا الله هو قبل ما يعرفوا العباد اللي كيبقاو يحكموا. داكشي باش غادي ندير لكم زعما داكشي اللي كندير ملي كانوا كاع ولادي صغار وكنوجد لهم، كان انا دائما تفاصون كنبغي دائما يكونوا عندي كويطويات ديال الدار، ويكون عندي داكشي ديال الدار دائما موجود، ويكون عندهم داكشي مشرمل في الفليجيدير، باش الا ما ساليت ولا غادا نجبد شي حاجه مشرمله وهكا وناكلوها، ولا شي كويطو ولا شي حاجه ولا مويكله زعما حلوه ولا هذا. المهم غادي تشوفوا معايا ان شاء الله الا قديت باذن الله. فوالا غادي باش ما كاينش نطول عليكم، انا غادي نرجع معكم باش نوريكم كيفاش نديروا الحلبه ان شاء الله. وكنقول لكم هاد الحلبه هادي المراه الحامله ما تاكلهاش، الدراري من 5 سنين ما تعطيوها ليهمش. اللي هي باغيه تاخذ تزيد في زعما تغلاض وداكشي تاكلها بعينيها مغمضين. اللي كتشوف راسها هي راه شويه كترخي الذات وكتحسي براسك مرخيه، وهي داكشي راه زعما زوينه بزاف. وانا والله العظيم كل صباح كناخذ منها معلقه ولا جوج، وحتى العشيه حتى كنشوف راسي ترخيت بزاف كنقص منها، لان هي شويه الا كان عندك طونسيو بزاف كيهبط راها كتهبطو، هي عادي طبيعي. واللي عندها الطونسيو كيطلع والكوليسترول وداكشي راها منفعه، هي ما نقول لكمش كداوي الله اعلم، ولكن كتنفع بزاف فيها منافع لا تعد ولا تحصى الحلبه. ابخي فيها داكشي اللي هو الناس ما يبغيوش، وهو الريحه ديالها. انا الصراحه الله ما نعرفش حيت كندوقش دائما ولا ما كنشمهاش، ما كيشموهاش فيا الناس، يمكن تيشموها ولا انا ما بقيتش كنشم الله اعلم. المهم ريحتها انا ما بقيتش كنشم ريحتها، ما كنشمهاش، ولا حيت كتعجبني يقدروا الناس يشموها فيا انا ما نشمهاش. المهم مثلا البيجامه الا نعستي بها بالليل وهذا راه الصباح غادي تشمي ريحتك عادي، ولكن هي راه كتنفس الصحه، راه كتخرج كاع الداء من الصحه، داكشي باش هي كتخرج وكتحسي بذاتك كلها كتنفس، هذاكشي هي باش هي زوينه. وباش زوينه كاع وهي الشعر كتقوي الشعر، كتقوي المناعه، صافي هاد الوقيته هادي راه كاين لا غريب، كاين لا غاسترو، كاين هاد المرض هذا ديال الشتاء. ديروا شي حاجه اللي زعما اللي تنفعكم وهذا. وغندير لكم حتى ديك الشريحه اللي كندير انايا، اللي كنديرها بهذا، اللي كنديرها بالشليحه وهذا والثومه. غادي نهضر شويه بالفرنساويه. Bonjour les filles qui me suivent, si vous avez vraiment... J'ai du mal à faire la vidéo en français et en arabe, mais bon, j'essaierai quand même de vous parler de cette graine qui est formidable. C'est la fenouil grecque. Les Français le disent, la fenouil grecque. C'est une graine très bénéfique pour les cheveux. C'est surtout pour les cheveux que j'ai essayé, que j'ai des résultats mais formidables. Je la mélange avec le grain de sésame et je la mouline et je la mets avec du miel et je prends une cuillère le matin. Franchement, elle est bien
parce que là, c'est l'hiver, c'est le froid, il faut qu'on se protège un petit peu, qu'on prend des choses qui nous aident. Après, voilà, il faut pas que vous soyez enceinte, ni un enfant moins de 5 ans, vous lui donnez pas cette graine. Euh, Parce que elle est quand même médicinale, hein. C'est une plante médicinale, c'est pas une plante comme ça. Alors, si Dieu nous a créé toutes ces graines-là, c'est pas pour rien. S'il nous l'a donné, c'est pas pour rien. C'est pour quelque chose, à mon avis, de bien, pas pour quelque chose de mal. Je suis même sûre et certain. Voilà. Euh, Bref, je la prends. Il n'y a pas de mesure, hein. Vous mesurez pas, vous prenez à votre, c'est-à-dire qu'est-ce que vous avez, quoi. Moi, j'ai acheté 250 grammes. Je l'ai payé d'euros à peu près 3 euros. Et je l'ai grillé sur le feu. Je vais vous expliquer. Sur le feu un petit peu jusqu'à qu'elle devienne comme ça. Un petit peu. Il ne faut pas qu'elle se brûle, hein. Il ne faut pas la brûler parce qu'après on n'a pas les bénéfices de la graine. Voilà. Et vous la grillez un petit peu. Et puis vous la moulinez. Et vous la mettez avec du miel. Mais surtout du miel, le bon miel. Alors je vais vous montrer aussi. انا نوريكم البنات العسل ما تديوش على الماركات ولا انا غير كتكون بيو وكديباسي 6 اورو 7 اورو هكذا كناخدها. المهم كناخدها الا كان شي واحد هكا شتوها بيو، كناخدها الا كان شي واحد عنده بحال هذوك لي هنا في فرنسا لي اش يقولوا لهم لي تريتور اللي كيبيعوا هادشي الماكله في المكازات كتكون عندهم العسل. اولا كنشري هاد الماركه اللي هي زوينه اوسي كناخدها فوشون، كندير لهمش لا بوب مي فريمون اللي كنلقاها ديال داك لو سابان ولا داكشي ديال الجبل كتعجبني كناخدها. غير ما تاخدوش ديال الفلور باسكو ديال الفلور ما فيها حتى شي حاجه زوينه. هي دي بحال هذا ديال الغوماران. كناخد ديال الغوماران، كناخد ديال العشوب. فوالا قراو عليها، الا لقيتو شي حاجه ديال العشوب خدوها. المهم ها العسل. Comme je vous ai dit, moi je prends le miel. Alors le miel n'importe. Alors celui-là je l'ai pris, c'est du romarin, le miel de romarin. Ou c'est du sapin. Vous savez quand vous allez à Auchan, moi je l'achète souvent chez les traiteurs, qu'ils ont des boutiques spéciales traiteurs et qui vendent des viandes et tout ça. Alors ils ont toujours des bons miels. Le miel il faut dépasser 7 euros, 8 euros. Les petites bouteilles comme ça. Si vous achetez à 3 euros, à 10, tout ça, je vous déconseille de prendre ça parce qu'après, c'est le cholestérol que vous allez ramener, c'est le sucre dans le sang, c'est des conneries, enfin, c'est des produits chimiques, c'est. Voilà. Essayez de la prendre à 100% naturel, essayez de payer un peu plus cher, même à 16 euros la bouteille comme ça. Celle-là, elle n'est pas à 16 euros, elle est au champ pas cher, mais parce que j'ai pas eu le temps d'aller chez l'autre, chez un traiteur à Mantes-la-Jolie. C'est pour ça. Sinon, la prochaine fois, je vous filme. Le mec là, franchement, il est très bien. Sinon, vous allez chez moi, j'y vais souvent chez les magasins bio, n'importe quel magasin, c'est pas la peine que je dise le nom. Voilà, et vous prenez le miel. Ça se voit quand c'est cher, c'est de la qualité. Plus que vous, ici en France, plus que vous achetez un truc à 3 euros, à 4 euros, c'est pas de la qualité. Voilà. Voilà, j'arrête là et puis j'essaye de vous montrer comment je l'ai fait, comment je l'ai préparé. À tout de suite.